مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی جاورحال ءِ سرا کمیٹی ءِ دیوان۔ مزن وزیر ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ اولی بہر ءَ پروش ورگ ءَ پد دیمتر ءَ گل ءِ امیدوار وت چار ءُ ٹپاس کنگ ءُ پد ٹکٹس دئیگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر دیوان ءَ پنجاب ءِ بلدیاتی گچین کاری ءُ خیبر پختونخوا ءِ دومی بہر ءَ بوؤکیں بلدیاتی گچین کاریانی بابت ءَ گامگیج گیشینتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ننداک ءِ زر بہر ءُ بانگ ءِ معاملہ ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ آمید گس ءَ کیس ءِ سماعت 2 مارچ ءَ مقرر کتگ۔ آمید گس ءِ نیمگ ءَ درخواست دئیوک نوٹس جاری کنگ بوتگ۔ سروزیر بلوچستان ءِ ہلاف ءَ کیس کورٹ سپریم ءِ پیسر صدر امان اللہ کنڈرانی ءَ دائر کتگ۔ کوئٹہ ءَ دزگیری ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈیکل سٹاف جوڈیشل مجسٹریٹ 10 ءِ آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈیکلز کارمندانی معاملہ ءِ گواہانی پیش نہ بوہگ ءِ سبب ءَ سماعت 28 دسمبر داں معطل۔ دزگیری ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈیکلز کارمندانی نیمگ ءَ چہ اجمل ایڈووکیٹ ءِ وکالت نامہ آمید گس ءَ جم کنائینتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں سرکاری اتحادی ایمنی بجٹ پاس کنگ ءَ ہوار باں، گڑا آ ہم ظالمانی تہا شمار باں۔ امیت کناں کہ باضمیریں سرکاری باسک دلیریں گامگیج زوراں ءُ اے بجٹ ءَ منظور بوہگ ءَ نیلاں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کیچ ءِ سیکورٹی چیک پوسٹ ءَ ناشرکارانی ارش ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ ناشرکاری پاکستان ءِ ہلاف ءَ رپک ءُ پندل بے سوب باں۔ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ سیکورٹی فورسز ءِ عزائم چہ کوہ ءَ برز ءُ بلند اَنت۔ صوبائی تہی کاری ءُ قبائلی امور ءِ مشیر ضیاء لانگو ءَ گوشتگ کیچ ءَ بوتگیں سیکورٹی فورسز ءِ سر ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ ایمنی نگیگ کنگ ءِ دژمنانی واب کدی سرجم نہ بیت۔ دژمن بلوچستان ءِ دیمروئی ہضم بوگ ءَ نہ انت۔ کوئٹہ ءَ دو جتا جتائیں ویل ءَ یک زالبولے ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ اولی ویل یک مردے ریل گاڑی ءِ زد ءَ اتکگ ءُ بیران بوتگ۔ دومی ویل پودگلی چوک ءَ لوگ ءِ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، دو مردم بیران۔ وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم بیران۔ بیران بوتگیں مردمانی پجار سراج احمد ءُ یوسف اللہ ءِ نام ءَ بوتگ کہ آ وڈھ ءِ جہمنند بوتگ اَنت۔ کیچ ءَ سلاہ بندیں مردمانی سیکورٹی فورسز ءِ سرا ارش، تیرگواری ءِ سبب ءَ دو سپاہی لانس نائیک منظر عباس ءُ سپاہی عبدالفاتح بیران۔ I S P R ءِ رد ءَ ناشرکارانی شوہاز ءَ سرچ آپریشن کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ سرکار ءَ صوبہ ءِ تہا بلدیاتی گچین کاری ءِ تیاری بندات، نوکیں بلدیاتی ایکٹ ءِ سرا کابینہ ءِ ضلعی کمیٹی چار ءُ ٹپاس کنگ ءَ انت۔ چہ صوبائی کابینہ ءِ نیمگ ءَ نوکیں بلدیاتی ایکٹ ءِ منظوری ءَ رند بلدیاتی گچین کاری ءِ تاریخ ءِ جار جنگ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ چیف جسٹس ثاقب نثار ءِ مبینہ آڈیو پٹ ءُ پول ءِ واستہ درخواست گوشدارگ داں 14 جنوری ءَ مہتل۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ ہلاف ءَ مبینہ آڈیو پٹ ءُ پول ءِ واستہ جم داتگیں درخواست گوشدارگ ءِ نیام ءَ ڈپٹی اٹارنی جنرل طیب شاہ آمید گس ءَ پیش۔ سینیٹ اجلاس ءَ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ شدت پسندی ءِ ہلاسی ءِ واستہ گامگیجانی سرا عمل کنگ بوتیں، گڑا جاور اے وڑ نہ بوتگ اتاں۔ سول ملٹری بیوروکریسی ءَ پارلیمان ءَ پسو دئیگ کپیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، عمران خان ءَ مہلوک ءِ جاور نگیگ کتگ انت، مہلوک چہ اے سرکار ءَ انچو تنگ انت کہ مروچی عمران خان ءِ جند چہ کجام یک حلقہ ءَ گچین کاری ءَ بوشتیت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ گیشتر عبرتناکیں پروش وارت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ لوکل گورنمنٹ آرڈیننس 2021 ءِ ہلاف ءَ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ استفسار کتگ کہ پارلیمنٹ ءِ موجودگی ءَ آرڈیننس کارمرز پرچا کنگ بوتگ؟ ایکٹ ہلاس کنگ ءِ واستہ سی ٹی ڈی ءِ مزدور یونین ءِ نیمگ ءَ چہ لوکل گورنمنٹ آرڈیننس ءِ شق ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔